ئەسسالامۇئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈن فرانسىيەنىڭ پارىژ شەھىرىدە ياشاۋاتقان غالىپ ھاجىم ئاكىمىز بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىز ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ياقتۇرۇپ كۆرگەيسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، غالىپ ھاجىم ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇرامسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. غالىپ ھاجىم ئاكا، بىز بۇ فرانسىيەگە خىزمەت سەۋەبى بىلەن ئەرك تىۋىدىن كەلگەن. سىزنى بۇ يەردە ئۇچرىتىپ ناھايىتى خۇشال بولدۇم. سىز بىلەن بىر نەچچە قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنلىرىدىمۇ ئۇچراشقان. بۈگۈن مۇشۇ فرانسىيەگە كېلىش باھانىسى بىلەن سىز بىلەن سۆھبەت قىلىش پۇرسىتىگە ئېرىشتىم. سىز تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە ئۆزىڭىز ھەققىدە قىسقا بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، فرانسىيەگە قاچان كەلگەن، مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. مەن يۇرتۇم ئۈرۈمچى. تۇغۇلۇپ ئۆسكەن يېرىم ئەرزى كوزا. ئۈرۈمچىدە تاكى 80-يىللىرىدىن باشلاپ تىجارەت قىلاتتىم. ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، ئۈرۈمچىدە بولسۇن، تىجارەت قىلاتتىم. تاكى 2002-يىلى كەلگەن ۋاقتىدا بىر زاكات بېرىش بولۇپ قېلىپ، بىر 10 مىڭ كوي زاكات بەرسەم، سەن قۇرئان ئۆگەنمەنچىلەرگە زاكات بېرىپسەن، سەن رىشۋەت بەردىڭ دەپ، مېنى 6 يىللىق تۈرمىگە ئالدى. ئۈرۈمچىدە. قەشقەرگە كۆتەردى. قەشقەرنىڭ يوپۇرغا ناھىيەسىدىكى بالىلىرىغا ياردەم قىلىپ، 10 مىڭ كوي پۇل بەرگەن. زاكات پۇلدىن. شۇنىڭ بىلەن قەشقەرگە كەتتى. قەشقەردە 2001-يىلى 1-ئايدا ئاپىرىپ، 2002-يىلى 6-ئايدا مېنى ئۆزى 6 يىللىق كەستى، 2 يىللىق سىياسىي ھوقۇقۇمدىن مەھرۇم قىلدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە نارازىلىق بىلدۈرگەندىن كېيىن مېنى شۇ يەردە بەك ئۇرۇۋەتتى. ئۇرۇۋېتىپ مېنى پەيلۇغا ئاپىرىپتۇ، پەيلۇ تۈرمە ئالمىدى. بۇ ئادەم ئېغىر كېسەل ئىكەن، بۇنى ساقايتىپ كەل دەپ. شۇنىڭ بىلەن قەشقەر دۆلەت باغ دوختۇرخانىدا يېتىپ، شۇ دۆلەت باغ دوختۇرخانىدا ئىككى سېسترا قىز مېنى قاچۇرۇۋەتتى. شۇنىڭ بىلەن قېچىش ھاياتىم بىلەن شۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا چىقتىم. ئوتتۇرا ئاسىيادىن تۈركىيەگە كەلدىم. تۈركىيەدىن 2008-يىلى 10-ئايدا فرانسىيەگە كەلدىم. ھاجىم ئاكا، سىز فرانسىيەگە كەلگىلى بىر نەچچە يىل بوپتۇ. سىز ئارىلىقتا تۈركىيەدە، ئوتتۇرا ئاسىيادا ۋە خىتايدا ياشاپسىز. بۇ دۆلەتلەر ئارىسىدىكى پەرقلەرنى ھېس قىلغانسىز. سىزچە بۇ فرانسىيە بىلەن بۇ باشقا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ۋە ياكى خىتاينىڭ قانداق بىر پەرقلىرىنى ھېس قىلدىڭىز؟ مەن مۇشۇ ئوتتۇرا ئاسىيانىڭكى پەرقلىرى بىلەن فرانسىيەنىڭ پەرقىنى سېلىشتۇرغان ۋاقتىدا، فرانسىيەدە ئىنسان ھەقلىرى، دېموكرات، ئەركىنلىك، باياشاتلىق مەن بۇ يەردە كۆردۈم. مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا دېمەكچى بولغىنىمىز، 80 يىل سوۋېت كوممۇنىزمىنىڭ ئاستىدا قالغان. كوممۇنىزم تەسىرى ئىنتايىن ئېغىر. شۇ، ئەمدى بۇلار ئەمدى مۇستەقىل بولغانلىقى بىلەن بۇلار شۇ كوممۇنىزمنىڭ تەسىرى سىڭىپ كەتكەنلىكىدىن، بۇلار ئۆزى ئەركىنلىك، دېموكرات، ئىنسان ھەقلىرى دېگەن بۇ نەرسىلەرنى تېخى ناھايىتى تېز قوبۇل قىلىپ كېتەلمەيۋاتىدۇ. بۇلار بارا-بارا، بارا-بارا قوبۇل قىلغاندا، بۇرۇنقى مۇشۇ ياۋروپانىڭكى تەسىرىگە مۇشۇ ئىنسان ھەقلىرى، دېموكرات دەيدۇ، كىشىلىك ھوقۇق دەيدۇ، پىكىر ئەركىنلىكى دەيدۇ، ئۆز ئەركىنلىكى دەيدۇ، ئىنسان ھەقلىرى دەيدۇ. بۇلارغا يېتىشىپ چىقىشىغا مېنىڭ كۆزۈم يېتىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇلار بىر مۇستەقىل بىر دۆلىتى بار بولدى. خىتايغا سېلىشتۇرغان ۋاقتىدا ئاسمان زېمىن پەرقى بار. بىرى، خىتايدا ئەركىنلىك يوق، ئەركىن پىكىر يوق. ھەممىمىز بىلىمىز. دېموكرات دەيدىغان نەرسە يوق. مەسىلەن، مەن سوتلاندىم. مەن ئۆزۈم بىر ئاددىيسىغا بىر ئادۋوكاتنى ئۆزۈم تەكلىپ قىلالمىدىم. ھۆكۈمەت ئۆزى شۇ ئادۋوكاتنى بەردى. ئادۋوكات مەن ئۈچۈن ھېچنېمە قىلىپ بېرەلمىدى. ئۆزۈم ئاقلاش ئورنى ھوقۇقۇم بولمىدى. ئۆزۈم پىكىر قىلىش ھوقۇقۇم بولمىدى. شۇنىڭغا قارىغان ۋاقتىدا ئۇ ۋەتەن بىلەن بۇ ياۋروپانىڭكى، فرانسىيەنىڭكى بۇ ئەركىنلىك نەرسە ئاسمان زېمىن پەرق قىلىدۇ. ھاجىم ئاكا، بۇ سىزگە ياشاۋاتقىنىغا نەچچە يىل بوپتۇ فرانسىيەدە. بۇ يەردە ئۇيغۇر داۋاسى قانداق كېتىپ بارىدۇ؟ بۇ ھەقتە بىراز سۆزلەپ بېرەمسىز؟ بىز 2008-يىللىرى كەلگەن ۋاقتىمىزدا بىزنىڭ ئۇيغۇر ئۇيۇشمىسى بارتى. بىزنىڭ بۇ ئۇيغۇر ئۇيۇشمىسىدا بۇ ئەكبەر يۈسۈپ رەئىس ئىكەن. شۇنىڭدىن كېيىن بارلىق پىكىرلىرىمىز بىلەن، ئورتاقلىشىشىمىز بىلەن ناھايىتى ياخشى. ئىتتىپاقىمىز ياخشى. نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، بىزنىڭ بۇ يەردە 600دىن 700گىچە ئوقۇغۇچىلىرىمىز بار. بۇلارغا بولغان تەسىراتىمىز، بۇلارغا بولغان مىللىي داۋايىمىز، بۇلارغا بولغان ئۇيغۇرنىڭ ئاڭ سەۋىيەسى، ئۇيغۇر مىللىتىنىڭ كىم ئىكەنلىكىنى تونۇشتۇرماق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ يەردە ناھايىتى ياخشى. مەسىلەن، نامايىشلاردا بولسۇن، بىر يىغىنلىرىمىزدا بولسۇن، مەسىلەن، نورۇز بولسۇن، بايرام بولسۇن، قۇربان ھېيتلار بولسۇن، ھەممىمىز بىرلىكتە ئۆتكۈزىمىز. ھاجىمكا، بۇ يەردە بۇ ئۇيغۇرلارنى فرانسۇزلار بىلەمدىكەن؟ يەنى دۆلەت بىلەمدىكەن، خەلق بىلەمدىكەن؟ مەن ئۇيغۇر دېگەندە بىر تونۇشلۇق بىر نەرسە چىقامدىكەن بۇلارغا ياكى ئاساسەن دېگۈدەك تونۇمامدۇ تېخى؟ بۇلار ئۇيغۇرلارنى بارا-بارا تونۇۋاتىدۇ. ئاساسلىق تونۇغىنى 2009، 7-ئاينىڭ 5-دىن باشلاپ ئۇيغۇرلارنى تونۇشى ناھايىتى يۇقىرى سەۋىيەگە يەتتى. مەسىلەن، بىزنىڭ بىر سوتسىيالىمىز بارتى. ئىستىل دەيدۇ. بۇ ئۇيغۇر كۆرمەپتىكەن، بىلمەيدىكەن. مېنى ئۇ يەرگە بۆلگەندىن كېيىن، ئۇنىڭ بىلەن پاراڭلاشقاندىن كېيىن، رابىيە قادىرنىڭ كىتابى چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن بىرنى مەن ھەدىيە قىلدىم. شۇ ھەدىيەلىكىم بىلەن بۇ كىتابنى ئوقۇپ، بۇ ئايالنىڭ ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىقى، ئۇيغۇرلارغا بولغان ھۆرمىتى، مەسىلەن، مەنىۋى ئانىمىز رابىيە قادىرغا بولغان چوڭقۇر ھۆرمىتىنىڭ قانچىلىك ئاشقانلىقىنى شۇ كىتابنى ئوقۇپ كۆرگەندىن كېيىن ناھايىتى بىر ئۆزىنىڭ مېھرىبانلىقىنى شۇ فرانسۇزلار تەشۋىقاتى ئارقىلىق نۇرغۇن نەرسىلەردە بىزنى نۇرغۇن تونۇدى بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن نامايىشلاردا بولسۇن، بەزەن ئىنتېرۋيۇلاردا بولسۇن، بەزەن ژۇرنالىستلاردا بولسۇن، بۇ يەردە بەرگەن بىزنىڭ تەسىراتىمىز ناھايىتى ياخشى. بولۇپمۇ ھازىر مانا شۇ 2008-يىلدىن مابەينىغا مەن كەينى ياقى بىزنىڭ فرانسىيەدە ئۇيغۇرلاردىن ھەر قاندىقى فرانسۇز ئۇيغۇر دېسە توختاپ، ئاشۇ يەردە تۆت ئېغىز گەپ سوراپ، مۇڭدىشىپ، شۇلارغا بولغان بىر ھېسداشلىقىنى، بىر مۇھەببىتىنى چۈشەندۈرۈپ كېتىدۇ. كۆپ رەھمەت، غالىپ ھاجىمكا. ئەڭ ئاخىرىدا تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە دەيدىغان قانداق بىر يۈرەك سۆزلىرىڭىز بار؟ مېنىڭ ئۇيغۇرلىرىمىزغا مېنىڭ دېمەكچى بولغان بىرلا سۆزۈم، بىز ئۇيغۇر مىللىتى دېگەن بىر نام ناھايىتى ئۇلۇغ بىر نام. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئاتا-بوۋىلىرىمىزدىن بىر ئۇيۇشقاق بىر مىللەت، مېھرىبان بىر مىللەت، ئاق كۆڭۈل بىر مىللەت دەيدىغان بىزدە سىڭىشلىك بار. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمغا ۋە بىزنىڭ ياش ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلىرىمىزغا دەيدىغان يۈرەك سۆزۈم بىرى، ئوقۇشنى ناھايىتى بىلىم ئەھلىگە يەتكۈزۈپ ئوقۇش كېرەك. ئىككىنچىسى، شۇ ئۇيغۇرلىرىمىز بىر-بىرى بىلەن بولغان ئىتتىپاقنى ناھايىتى ياخشىلاش كېرەك، كۈچەيتىش كېرەك. بىر-بىرىگە بولغان ھۆرمەت، بىر-بىرىگە بولغان ئۇيۇشچانلىق، بىر-بىرىگە بولغان مېھىر-مۇھەببەتنى كۈچلەندۈرگەن ۋاقتىدا بىزنىڭ داۋايىمىز ئۆزلۈكىدىن ئۆزى 100% خەلقئارادا بولسۇن، پۈتۈن دۇنيادا بولسۇن، ھەممە يەرگە تارىلالايدۇ. يالغۇز ئاتنىڭ چىڭى چىقماس، چىڭى چىقسا دېڭى چىقماس دېگەن بىزنىڭ تەمسىللىرىمىز بار. شۇنىڭ ئۈچۈن بىز ناھايىتى ئىتتىپاقلىشىشىمىز كېرەك، چوڭلارنى ھۆرمەت قىلىشىمىز، كىچىكلەرنى ئىززەت قىلىشىمىز، بۇ بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەپ بىلىمەن. قىممەتلىك ۋاقتىڭىزنى ئاجرىتىپ، بىزنىڭ سۆھبىتىمىزگە قېتىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمەن. بۇنىڭدىن كېيىن سىزنىڭ بارلىق ھاياتىڭىزغا ئۇتۇقلۇق ۋە ساغلاملىق تىلەيمەن. خەير خوش، ئاللاغا ئامانەت بولۇڭ. رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.